سلام كم يمسيكم خبركم تخطاطلتين لومي ربع 6 تقمتي ساعة 9 مشات استدالو زينا مسنادو حزنا لكم قريبنا لنا زينا زغرب لكم بيتروس منكسي عرس زينا مستر حرشا مرمراتن وطيتن حارستو تدلال عودة وديبو أبزوادو باب محدران مرحنة زتكور السلطانات وهيبون معلتو زحلفها لختن مقتا حبرة سب بنقحات كساتف تعويت قريبون أهقراو معكن جنزب كتابع عالم بشدشتا ميتاويت كعبيا قديمون زهابو التنبيع أو قديلو جاباناوي أمريكاوين إيطالياوين تمرامرتي تعود تشلمات نوبل عود فيزيكس كوينم أب بوركينا فاسو بستخايد متقاعتي 14 أبارات سراوي تهاجر تقاتلهم حبريتا كاب منستر تعنا لومي أب موشب مأكلات زواتات دوبا وقيح بحري دوبن مأكل بستقبرن ناي لابراتور مرمراتات 4 زيكاتات بكورونا فيروس ملكافهم ترقاقيت الله نساتهم كلتا أب عسب زوادو باوقيح بحري حدا أب مندفرا زوادو بحد دما أب أسمرات وشيبا متصنحيهم بز مسارة تقلال قطري بكورونا فيروس تلفو زيكاتات كساب لومي 6,720 بتسحين لون 6,633 كابزيوم حاوي مستفانو 40 كلتن بموت استفاليو 24 دما جنا أب هوسبيتالات تعقيبهم زركوبيهم منستر تعنا 6 تقمتين كلتاشن 20 حدن منستر حرشا ومرمراتن وطيتن حارستو زلال عودة وديبو هزبا وركبات نايت منستري بملكع تصاب زلاقو حابريت اللو ميكايل حدقو كقربوين منستر حرشا بحمشة تكمتا بهاجراوي انستيتوت حرشاوي مرمر حالحالة أبز تذكرت مع التحرصات اتسرحن وطيتن حارستو زلال مدب وديبو أبتي منستر حرشا تعرفين برها كيلاتات حرشا كمون كاب زوباتا دوبن ماكلن زتواصو ابنتوان حارسو زتساتفو العدتون زتقالله مدب ناغداس نتمرمراو نتفتات اب مسسانوتوت كمون زاغيد مرمر زكادلم زلو ازرئتن وصيتومن زملكت موياوي مغلصيتات قريبوم حلافي هاجراوي انستيتوت حرشاوي مرمر حالحالاتو صغاي برهانا بزهابو حبريتا اتمدب باكلاو تعزبتي افلطون رديتن حارسو بزعبات زسلاسه زلو نتفتات كب بمبال እቶቱን እቶታውነትን ንምዕባይ እጃሞም ንኸበርክቱ ምዃኑ ገሊጾም ተማ ቀዲሞም ክፍተኑ ጸንሑን ድልዋት ንምዝርጋሕ ዘለው ከነርእዎ ኢልና ሓድሽ ደታታተናዮ ናይ ዘይቲ ሓምል አድሪ ኣሎ እዚ ዘይቲ ሓምል አድሪ ንሃገርና ና መጀመርያ እዋን እስታ ሕጂ ጽቡቕ ውፅኢት አርኢና እቲ ውፅኢትም ፈቲና ዳርጋ مستعلم መላኸይ መለክዒ ይመጣጠም እዚ ክብል ከለኹ እቲ ድህቦ መጠን ዘይቲ ድላዕለዩ ተሳተፍቲ ናይቲ መደብ ወይዘሮ ፀሃይነሽ ተስፋጽዮንን ኣብነታዊ ሓረስታይ ተስፋይ መብራቱን ኣብ ዝሃብዎ ርእይቶ ንኣገዳስነት ናይቲ ዑደት ብምጥቃስ ምርኣይ ምእማን ስለ ዝኾነ በብእዋኑ ተመሳሳሊ ዑደት ክውደብ ኣዘኻኺሮም ብኣኻል ይኹን ፍረታት ይኹን ጥረታት ይኹን ሲ بملو أدمعي مخا كله صبغ أب هاجرنا سي أب قال هاجراتي يزفري نبلمو أب هاجرنا زر أخو خاوزح نجرال زي كأزيادة خدوا فعل للابو نبي حكم نسر حرشة كم زغرو نزي مريزي وديبو حرستو تأكيبو ناي عبيت من قدم رأيو بطعم حقوس يعني أبتو عدت حرستوت فريات مرمر أكل تورساوت سقاطات نتفتات مكلخال بغلي مفواس مايكعو مسسان هابت انسسا فتنة بهراو دخعي كمون مرمر زكادلو أبات فتنة بمبصح بكيلاتات زدلي حبريتا تواهيبوام أمو داتا بتتكال زنطفو تمرامرتي حارستوت ناقداسنت نايت زكاد زلو حرشاو مرمرات رديوم بفتنتات نزحلف عزريتي تتغيموم مهرتوم كعبيو تلابيوم أب زوادو بعينتو ناي مجمرتا زقنا أب محدران مريحنة زتكور السلطنة كاب 10 تغلتن وزواتات نستواتو سراحتنياتات توهيبو وكيل إيرينا زرعي برهان نزل أخو زينا وتصبصب يعقوب قبرت نسائي أب زوادو بمو هادم محدار زوا بيت صحفة هقدافن جنفرها متى انستودبه أم محدران مريحنة زتكور السلطنة توهيبو
ኣብዚ ኣብ መንደፈራ ዝተዋሃበ ብዓይነቱ ናይ መጀመርያ ስልጠና ካብ 12 ንኡስ ዞባታት ዝተወከሉ 41 ኣብነታውያን መንእሰያት ሰራሕተኛታት ተሳቲፎም እቲ ስልጠና ኣገባብ ምድላው መጽናዕታዊ ጽሑፍ ውዳበን ውሁድ መሪሕነትን ምሕደራን መሪሕነትን ኣምራት ትካላዊ ባህሊ ውርፁፅ ምሕደራ ግዜ ኣተኣላለያ ግርጭታት ኣብ ቦታ ስራሕ ከምኡውን መሪሕነትን ምኹስካስ ፖለቲካዊ ኮምን ዝብል ኣርስታት ዘጠቓለለ ነይሩ ሓላፊ ፖለቲካዊ ጉዳያት ህግደፍ ኣቶ የማነ ገብረኣብ ኣብ ዝሃቦ ኣስተምህሮ ፍልጠትን መረዳእታን ነብሰ ምሕደራ ባህርያት መሪሕነት ወሳንነት ግዜን ዝብሉ ዛዕባታት ብሰፊሑ ክዝተየሎም እንከሎ ብሰልጠንቲ ኣብ ዝቐርቡ ሕቶታት ሰፊሕ መብርሂ ተዋሂቡ ብኣርባዕተ ጥቅምቲ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ምዝዛም ብሰልጠንቲ ዝተዳለወ 5 መጽናዕታዊ ጽሑፋት ንዘተ ቀሪቡ ሓላፊ ሃማመተ ዞባ ደቡብ መንእሰይ ግርማይ ገብሩ ኣብ ዘስምዖ ቃል እቲ ስልጠና ኣካል ናይቲ ኩሉ መድያዊ ዓቕመታት መንእሰያት ንምሕያል ዝሰላሰለ መደባት ከም ዝኾነ ብምጥቃስ ኣብቲ ስልጠና ዝተለዓለ ዛዕባታት ኪኖ ክልሲ ሓሳብ ብህሉ ሃገራዊ ምቓን ዝተቐነየ ምንባሩ ኣረዲኡ ኣብ ማሕዳር ዞባ ደቡብ ኣቶ ሃብተኣብ ተስፋጽን ብወገኑ ወደብቲ ናይቲ ስልጠና ዘርኣዮም ምውሃድን ምክትታልን ኣብ ኣርማዕነቱ ልዑል ኣስተዋጽኦ ከም ዝነበሮ ብምጥቃስ ሰልጠንቲ ኣብ ግብርን ምትርጋሙ ኣበርቲዖም ክሰርሑ ተላብዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሰልጠንቲ ብወለንትኦም ብዝወሰደዎ ተበግሶ ን6 ጽጉማት ስድራ ስዋት ገንዘባዊ ኣበርክቶ ገይሮም 6 ጥቅምቲ ኣህጉራዊ መዓልቲ ሰረብራላዊ መልመስቲ ዓለምና ብቕልጡፍ ትለወጥ ኣብ ትሕቲ ዝብል ቴማ ተዘኪራ ኣብ ከተማ ኣስመራ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ኣቦ ወንበር ማሕበር ኣእምሮኣውን ምዕባለኣውን ስንኩላን ኤርትራ ሌተና ኮሎኔል ብርሃነ ብኽረጼን ሰረብራላዊ መልመስቲ ብመጉዳእቲ ገለ ክፋል ሓንጎል ዘጋጥም ስንክልና ምዃኑ ጠቒሱ ማሕበር ምስ መሻርክቱ ተዋሃሂዱ ብዘካየዶ ጎስጓሳትን ኣስተምህሮታትን ሕብረተሰብ መረዳእትኡን ኣጠማምትኡን ንዓበይ ይመጽእ ከም ዘሎ ገሊጹ ኩሉ መድያዊ ምዕባልን ናይቶም ምስ ሰረብራላዊ መልመስቲ ዝነብሩ ዜጋታት ዝረጋገጽ ምስ ውህብ ኩነታቶም ዝሳነ ኣገልግሎት ምስ ዝረኽቡ ዝበለ ሌተና ኮሎኔል ብርሃነ ኣብ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ንዕኦም ዝምችእ መሳለጥያን ትሕተ ቅርጽን ክዋደድ ማእከላት ተሃድሶ ስንኩላን ድማ ብዓይነትን ዝርግሕን ክሰፍሕ ብምዝኻር ተራ መሻርክትን ሚኒስትርታትን ክዓዝዝ ተላብዩ ሰረብራላዊ መልመስቲ ኣብቲ ናይ ምንቅስቓስ ዓቕሚ ዝቆጻጸር ክፋል ሓንጎል ኣብ ቀዳሞት ዓመታት ዕድመ ወዲሰብ ንዝገሃድ እኩብ ስንክልና ዝውሃብ ስያመ እዩ ዓለማዊ መዓልቲ ሰረብራላዊ መልመስቲ ብደረጃ ሃገር ንሳልሳይ ብደረጃ ዓለም ድማ ንመበል 10 ግዜ ትዝከር ኣላ ናይ ተጠቃምነት ዕለቱ ዘሕለፈ ሃለኽቲ ነገራት ኣብ ጥዕና ዘምጽኦ ሳዕቤን ቀሊል ከም ዘይኮነ ሞያውያን ጥዕና ይሕብሩ ስለዝኾነ ድማ ሕብረተሰብ ኣብ ዕለትን ትሕዝቶን ዝዕድጎ ሃለኽቲ ዕቱብ ጥንቃቐ ክገብር ጻውዒት ያቕርቡ ንጸብጻብ ወኪል ኤሪና ሸዊት ገብረ ብርሃን ሊድያ ተኽለ ማርያም ከተቕርበያ ናይ ተጠቃምነት ዕለቱ ዘሕለፈ ሃለኽቲ ኣብ ጥዕና ዘምጽኦ ሳዕቤን ከቢድ ስለ ዝኾነ ሕብረተሰብ ብንቕሓት ክገጽኦ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ደቡብ ጸዊዑ ኣብቲ ጨንፈር ሓላፊ ኣሃዱ ከባቢያዊ ጥዕና ኣቶ ኪዳነ መስፍን ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ ዕለቱ ዝወደቐ ኮነ ዝተበላሸወ ሃለኽቲ ነገራት ኣብ ጥዕና ሕብረተሰብ ብሓፈሻ ኣብ ጥዕና ህፃናትን ኣረጋውያንን ድማ ብፍላይ ከቢድ ሳዕቤናት ስለ ዘለዎ ተጠቃሚ ንዝገዝኦ ሃለኽቲ ዝተሰርሓሉን ዝወድቀሉን ዕለት ርእዩ ክዕድግ ተላብዩ መዓልቱ ዝሓለፈ ጥራይ ዘይኮነ ዋላ ዝተበላሸወ ክንብል ከለና ሕብሩ ይቀይሩ ولا أفتي تحسوا تغير ولا نعين خدز زي بالدراني ترايو أبتدوا زركب محدار في لايفتهم كفلو تهدرت بالتهم من شبه بقى تنعو سلازم القطم نبغى بنحر حبريتها أغربه سون كان مستمرات إن بوهات سجنتي ويتم لايناتي أبت كفتي تكار وكفتي وقبل زاول زول دكان ولا غيره كأريو اليوم عم بغربة محبار ወነንቲ ትካላት ውን ንዝዕድግዎ ንብረት ኣረጋጊጾም ብምግዛእ ስክፍታታት ተጠቀምቲ ክቕንጥጡ ብምልባው ዝኾነ ዘጠራጥር ምዘጓንፎም ንዝምልከቶ ኣካል ክሕብሩ ጸዊዖም ኣብ ዋጋ እምበር ዕለትን ትሕዝቶን ተገዲሱ ዝሓትት ኣዝዩ ውሑድ ዝበለ ኣቶ ኪዳነ ብፍላይ ንህፃናት ንምሕጓስ ተባሂሉ ኣብ ዝዕደግ ዕሹግ ዓይነታት ምግቢ ዕቱብ ጥንቃቐ ክግበር ኣዘኻኺሮም ንቃሕ ሕብረተሰብና ዋጋታት ተዘይኮይኑ ኣብቲ ብቕዓት ወይ ካብቲ ናይ ዕለት ወይከዓ ማዓልቲ ወዲቑ ድዩ ተበላሽዩ ድዩ ናይ ምርጋፅ ባህሊ ወይ ልምዲ ኣይፀንሐን ኣብዚ ብዙሕ ስራሕ እዩ ዝፅበየና ንሰርሓሉ ኣለና ንጉስጉሰሉ ኣለና ኣብኡ ከምኡ ዓይነት ገይሮም ክገዝኡ ግን ኣብኡ ብዙሕ
ፃዕሪ ዘለና ኣሃዱ ከባቢያዊ ጥዕና ኣብ ድኳናት መዕረፊ ኣጋይሽ ሆቴላት ኣብያተ ምግብን መስተን ብሓፈሻ ድማ ንህዝቢ ዝብላዕን ዝስተን ኣብ ዝቕርባ ትካላት ስሩዕ ምክትታል እናገበረ ጉድለት ኣብ ዝተረኽበን ምስ ዝምልከቶም ኣካላት ብምርድዳእ ዘድሊ ስጉምቲ ከም ዝወስድ ይፍለጥ መብዛሕትኡ ግዜ ብዓይኒ ኸርኢ ኣቢልካ ትፈርዶ ነገር እዩ ህዝቢ ጥራዕን ዝመፅእ ስጉምቲ መጀመርያ እቲ ንብረት ድሕርና ናይ ብሓቂ ዝተበላሸወ ምዃኑ ተረጋጊፁ ንብረት ይእለ እሞ ተኣልዩ ስጉምቲ ይውሰደሉ ዝኸበርኩም ተኸታተልቲ ድሕሪ ዛ ሓፃር መሰጋገሪት ኣህጉራዊ ዜናታት أهجرا مع كان جنزب كتبع علم أبزعمة الزيب بشدشت ميتايت كعبي أقدمون ذهبوا التنبيع أقولي له كتبع علم سجات لبرا كورونا فيروس بزي ما أنت أطو بتحادث عبينات كلمة ونوت إن نجد بممتود ما بتخلق أبزعمة الزي كم تي أقدم مستجمته كعبي كم زي كليو مع كان تمالي حمشت كم تحبيرون تعبيت كراجت أنت قينو محبر سبع عالم كلمة ونوت إن مكتاب بعتب كسرح أهجراوي مع كان جنزب طويل له أبي مودة كرتشن عسر جعتن استخستن جنازة تجتن لبدا كورونا فيروس كينو سبعة كساراتو أبي كتب عالم كبير كلولاو يسعب كم زر لي قلت بزي كازيز عبي كفالو بنتفتات ودسب زسعب كلمة ونوتي أبي كتب بقليل زي قمتها سيا يورد كم زر له يتكاس جاباناوي أمريكاون إيطالياون تمرامرتي تعود تشلمات نوبل عود فيزيكس ناي كلتشن عسران حدن كوينم اتوم سلسته كيلاتات كلمه ولوطي بقليلو نمردا زحجز اقداس مرمر بمكيادوم نتشلمات كم زواقع تفليتون زي كمزيلن كله امريكاوي ديفيد ماكميلانن جرمناوي بنجامين ليستن تعود تشلمات نوبل سنه قمم كوينم اتوم كيلاتات سنه فلتت اب فارماستيكاو مرمر اقداس استواصو كم زلو استتقسه حدش مسارح بممعبالهم نتي اهغراو شلمات كم زواقع تغليصلون እቲ መሳርሒ ኣብ ምዕባለ ስነ ፍልጠት ብሓፈሻ ገስጋስ ስነ ቀመም ድማ ብፍላይ ወታው ተራከም ዘለዎ ኪላታት ሓቢሮም ክልተ ኣሜሪካውያን ተመራመርቲ ኣቀዲሞም ተዓወቲ ሽልማት ኖበል ጥዕና 2021 ከም ዝኾኑ ይዝከር زاجت من نتم زي تناصر عتقات جلتات أبز سالست زي أب سميناو شنخ بوركينا فاسو بزكايدو متقعتي 14 أبلا سراويت هاجر كم تقاتلوا مع كنا زينا قالحين بتفصامي شوعات أبلا سراويت كم زقسولون سب سلطان صتا نايتها معرب أفريقاويت هاجر حبيرم زاجت نايت متقعت حلفنا زو سدوغن كنت زي لمس جله داعش متأثر بزلهم شبراوين استخايد كخون كم زخل وتم سب مزي عمي تمالون دحرت متكعتي سراويت بوركينا فاسو أب لعلتهم عتقات بنفرت استسنى سرحيت كم زكايد حبيرون أب بوركينا فاسو بزكايد ترجع شبراو متكعتات سبعون تاون كسارتات كم زورد صبصباتي تقسون أب كفلا هاجر ساو باولو ناي برازيل بستغسته برتع نفاس دسنة كامسين نواتاوي عنوات كم ساعة بتقليتون بسنكتي كستات كل عير كفلا هاجر ساو باولو بتصعق دورنا بمعبلاقو أب نبرتي تعنا وتقامات كيس عب سقعت الله أب برازيل تخصص زلوا برتع دركي تنكن أيتي 50 كخون كم زخل كيلاتات مترولوجي أميتهم أب هاجرات دوب أمريكا بحفشة برازيل دما بفلاي أب زحلف 100 عامات تزبر تعم مخانستات أصلا حادقات دركي تخصص كم زلوا تصبصبات يردون بجو بوليتيكاو ربحاتات كتباو متفنانن بوليتيكاو غريتاتن زي تقادو امريكان تشاينان اب غداي دسيت تايوان اقدمون استبصح وعل كقيدا اب سمع كم زبصحا بريزيدنت جو بايدن تمال حمشت تقم تفليتون بريزيدنت بايدن اب زهبو بغازيتاو مغلصي بزعبا غداي دسيت تايوان مس بريزيدنت تشاينا شي جين بينغ كم تزرارب بمتكاس ጸጥታን ርግኣትን ናይቲ ዞባ ንምርግጋጽ ተግባራውነት ናይቲ ኣብ መንጎ ክልቴን ሃገራት ዝተበጽሐ ስምዕ ወሳኒ ስለ ዝኾነ ክልቴን ሃገራት ብኡ ክቕየዳ ከም ተረዳድኣ ገሊጹ እቲ ፕሬዚደንት ባይደን ዝጠቐሰ ስምዕ ኣሜሪካን ደሴት ታይዋን ከም ዘይትንጸል ኣካል ቻይና ኣፍልጦ ዝህብ እዩ بأنصار جن أمريكا مس دسيت تايوان تاو سمعت كتمسرت كم تغل أبت سمع سفير كم زلوا يتكاس كريتين هاجرات أبت سمع كم زبط حاز قلت زلوا بجداي تها دسيت تفتير زلوا متفنان أب تأفى في درجة عارجو كم زلوا أب زحبروا لزلين
እንተኾነ ግን ሓያሎ ተንተንቲ ንክልቲአን ሃገራት ዝተፋነነን ጉዳያት ኣዝዩ ብዙሕን ዝተሓላለኸን ብምዃኑ ጉዳይ ደሴት ታይዋን በዚ ኣብቂዑ ክበሃል ከም ዘይከኣል የረዱ። ቻይና ኣድላይ ምስ ዝኸውን ነታ ኣካላ ዝኾነት ደሴት ታይዋን ንምቁፅጻር ወታደራዊ ስጉምቲ ክትወስድ ከም ትኽእል ከተጠንቅቕ ጸኒሓ እያ። ኣብ ጃፓን ስልጣን ሒዙ ዝርከብ ሰልፊ ሊበራላዊ ዲሞክራሲ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ዘካየዶ ምርጫ ዝተዓወተ ፋሚዮ ኪሺዳ ሎሚ 6 ጥቅምቲ ነቲ ብወለንቱ ካብ ስልጣን ዝተኣልየ ዮሺሂደ ሱጋ ብምትካእ ሓድሽ ቀዳማይ ሚኒስተር ጃፓን ኮይኑ ስልጣን ተረኪቡ። ጃፓን ዝመጽእ ወርሒ ሕዳር ባይታዊ ምርጫ ከተካይድ ምዃና ዝሕብሩ ጸብጻባት ቀዳማይ ሚኒስተር ኪሺዳ ንኽዕወት ሓያል ስራሕ ይጽበዮ ከም ዘሎ ይገልጹ። ዝኸበርኩም ተኸታተልቲ ንሰዓት ዝተዳለወ ዜና መሰናዶ ንምዝዛም ቀንዲ ነጥብታቱ ሚኒስትሪ ሕርሻዊ ምርምራትን ውፅኢቱን ሓረስቶት ዘላልዑ ዑደት ተወዲቡ። ኣብ ዞባ ደቡብ ኣብ ምሕደራን መሪሕነትን ዘተኮረ ስልጠና ተዋሂቡ። መዓልቱ ዘሕለፈ ሃለኽቲ ንምግታእ ሕብረተሰብ ብንቕሓት ክሳተፍ ፃውዒት ቀሪቡ። ኣህጉራዊ ማዕከን ገንዘብ ቁጠባ ዓለም ብ6 ሚታዊት ክዓቢ ኣቐዲሙ ንዝሃቦ ትንበያ ኣጉዲልዎ። ጃፓናዊ ኣሜሪካውን ኢጣልያውን ተመራመርቲ ተዓወቲ ሽልማት ኖቤል ዓውዲ ፊዚክስ ኮይኖም ኣብ ቡርኪና ፋሶ ብዝተኻየደ መጥቃዕቲ 14 ኣባላት ሰራዊት ሃገር ተቐቲሎም። ዜና ተፈጺሙ ብርክምሸት